قوت والا تاج بے مثال ختم نبوت والا تاج بے مثال سونیوں اداواں تے مزاج بے مثال ختم نبوت والا تاج بے مثال تاج بے مثال خاتم الانبیاء سگرا سجا کے اقصا نبیاں نو نماز پڑھا کے مدنی دا سفر معراج بے مثال آقا دا سفر معراج بے مثال ختم نبوت والا تاج بے مثال اللہ دا قرآن عقیدہ ختم نبوت فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین فرمایا سنیو اسا تانوں جہان واسطے رحمت بنایا ہے جڑا لفظ عالمین اے میرے پیغمبر دی ختم نبوت بیان کر ایک اور مقام اللہ دے قرآن دا ماشاءاللہ اہلن سہلن مرحبا منادر اسلام حضرت علامہ مولانا عبداللہ نشار صاحب حافظ اللہ تشریف لے اسٹیج دی رونق ہور ودھ گئی ہے توجہ کرنا اللہ دا قرآن کیتے ختم نبوت سننا محبت پیان اللہ فرماندے نے فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا فرمایا بابرکت ذات بابرکت ذات جنہیں اپنے بندے تے فرقان نازل کیتا لیکون للعالمین نذیرا تاکہ لوگاں نوں ڈرا دیتا دے تاکہ لوگاں نوں آگاہ کر دے اے عالمین دا لفظ میرے پیغمبر دی ختم نبوت بیان کردا نظر آندے ایک اور مقام اللہ ماشاءاللہ حضرت شیخ صاحب تکبیر شان مصطفی عظمت مصطفی حضرت مولانا عبد المنان رسک صاحب ماشاءاللہ جی آیا نو اہلن سہلن مرحبا فضیلت شیخ حضرت علامہ مولانا عبد المنان راشق صاحب حافظ اللہ تشریف ہے اور میں تقریر مکانی اور آسان ہوگی توجہ کرنا اللہ دا قرآن نبی پاک دی ختم نبوت بیان کر رہی ہے اللہ کو اکبر اللہ رحمت کائنات علیہ الصلوۃ والسلام دی ختم